أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. كل نفس ذائقة الموت. قل إن الموت الذي تفرون منه فإنه ملاقيكم. كل من عليها فان. صدق الله العظيم. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما۔ زبان دے تالے توڑ کے، شیطان دی کمر کوں تروڑ کے، کریم آقا دی ذات تے درود پاک دا نذرانہ پیش کرو۔ پڑھو، الصلاة والسلام عليك يا رسول الله۔ علامہ صاحب نے حدیث کریمہ وی سݨائی ہے درود پاک دی فضیلت دے وچ۔ یا تہاکوں ولوں سمجھ نہیں آئی، اگر سمجھ آئی ہے تاں ول پڑھو، الصلاة والسلام عليك يا رسول الله۔ اڄݨ وی کجھ احباب کہیں نہیں پڑھدے ٻیٹھے، پڑھو، الصلاة والسلام عليك يا رسول الله، الصلاة والسلام عليك يا سيدي يا حبيب الله، وعلى آلك وأصحابك يا نور الله۔ حمد و ثنا توں بعد نہایت ہی واجب الاحترام، عزت دے لائق سامعین، ناظرین، تمام علماء کرام، ثنا خوان عظام، کریم آقا علیہ الصلوٰۃ والسلام دے غلامو، دعا ہے اللہ پاک اس مرحوم چاچو جان فدا حسین صاحب دی بے حساب بخشش اور مغفرت فرماوے۔ بلند آواز دے نال آکھو نا آمین۔ اللہ پاک انہاں دی قبر کوں جنت دے باغاں دے وچوں ہک باغ بݨاوے۔ اللہ پاک انہاں کوں قبر دے اندر نبی پاک دی شفاعت اور پہچان نصیب فرماوے۔ کوئی خطیب، کوئی مقرر، کجھ وی کائنی، میں ہک طالب علم دی حیثیت دے نال، کیونکہ میݙے واسطے بڑے شرف والی ڳالھ ہے کہ سارے علماء کرام میݙے سراں دے تاج ہن۔ ماشاءاللہ، کراچی دی دھرتی توں تشریف گھن کے آئے ودن علماء، عالم دین۔ میݙے واسطے سارے عالم دین سراں دے تاج ہن، لیکن خوش بختی میݙے واسطے اے ہے کہ اڄ اس مجمع دے وچ ݙو استاد میݙے ٻیٹھے تھے۔ سبحان اللہ دا آکھو۔ ݙو استاد میݙے ٻیٹھے تھے، میں انہاں کوں سبق سݨاوݨے۔ ہک استاد صاحب ٻیٹھن، محترم جناب استاذ القراء جناب قاری محمد آصف صاحب، میݙے استاد صاحب ہن، اساں انہاں کول حفظ پڑھدے ہاسے۔ اسے طرح استاد صاحب محترم جناب حافظ و قاری عبدالغفور صاحب، او وی میݙے استاد صاحب ٻیٹھے تھے۔ اساں انہاں کول حفظ پڑھدے ہاسے، ساݙے سینئر ہوندے ہن، ول ساکوں سبق یاد کرویندے ہن۔ اڄ سارا کجھ ہے تاں ہنائیں دا سلسلہ ہے، ہنائیں دی دعاواں دا صدقہ ہے، یا علماء دی خدمت کرݨ دا صدقہ ہے۔ اسے طرح ہک استاد ساݙا ٻیا وی ٻیٹھے، سینئر ساتھی، او معذور قاری عبدالمالک، اے تہاݙے ہی علاقے دا ہے پیا پچھوں، اے ساکوں حفظ سبق یاد کرویندا ہے۔ تاں میں ہݨ کوئی لمبی چوڑی تقریر نہیں کرنی، میں ݙو آیت کریمہ جیڑھیاں پڑھیاں نا، انہاں دا ترجمہ کر کے تے مختصر وقت جیڑھا میکوں ݙتا ڳئے، اوں وقت توں پہلے میں علامہ صاحب دے حوالے مائیک کریساں۔ قرآن پاک دے وچ اللہ تبارک و تعالیٰ فرمائے، "کل نفس ذائقۃ الموت"، ہر نفس نے موت دا ذائقہ چکھݨے۔ اے ساݙا عقیدہ ہے، ساݙا ایمان ہے، ساݙا نظریہ ہے۔ میݙی کوشش ہوندی ہے کہ جتھاں وی کہیں جا تے اپݨے علاقے اچ بندہ تقریر کرے تاں تھوڑا جیہاں سبق ݙتا کرے۔ اساں بڑے شان حسین وی سݨنے، اساں منکر کائنی سے۔ اساں ہر چیز سݨنے، اساں ہر چیز کوں منݨ والے ہیں، لیکن ایصال ثواب دی محفل ہے، کوئی سبق ساکوں حاصل کرݨا چاہیدا ہے۔ تساں سارے میݙے پاسے توجہ کرو۔ اللہ پاک فرمیندے، "کل نفس ذائقۃ الموت"، جیں بندے دے اندر، جیں چیز دے اندر میں جان رکھی ہے، اوں موت دا ذائقہ چکھݨے۔ کیا کرݨے؟ موت دا ذائقہ چکھݨے۔ اڳاں اللہ تبارک و تعالیٰ دے قرآن دے وچوں ݙوجھی آیت میں پڑھی ہے، "قل ان الموت الذی تفرون منہ فانہ ملاقیکم"۔ اللہ تبارک و تعالیٰ نے جݙاں اے آیت کریمہ نازل فرمائی نا، اللہ پاک نے اپݨے محبوب کوں مخاطب کر کے فرمایا۔ سبحان اللہ دا آکھو چا۔ ذرا بلند آواز دے نال آکھو نا سبحان اللہ۔ اے نہ آکھائے کہ مولوی میں ڈھلے ہوندن، مولویاں کوں جگاوݨ دا ݙاں آندے۔ ہݨ اساں کوئی شعر و شاعری شروع کر ݙیوں، یقین کرو تساں اٹھی نہ، ایویں اٹھی اٹھی کے تلے ڈھاسو۔ لیکن ڳالھ اے ہے کہ اساں سبق تاں کشے حاصل کر کے ونڄوں نا۔ اللہ پاک نے محبوب دو عالم صلی اللہ علیہ وسلم کوں مخاطب کر کے فرمایا، استاد جی اگر کوئی غلطی تھی ونڄے تاں پہلے ہی معذرت۔ اللہ تبارک و تعالیٰ نے فرمایا، قل إن الموت الذي تفرون منه فإنه ملاقيكم۔ فرمایا، اے محبوب، قل، اے محبوب، اے محمد صلی اللہ علیہ وسلم، اے جیڑھی تہاݙی بھولی بھالی امت ہے نا، کیونکہ اساں لوگ بھولے بھالے ہیں نا، اساں ہر کہیں ڳالھیں دے وچ ایویں آ وینے ہیں، لیکن اساں ڳالھیں تے نہیں آندے تاں قرآن دی ڳالھیں تے نہیں آندے۔ اساں ڳالھیں تے نہیں آندے تاں محبوب دو عالم دے ݙسائے رستیاں تے نسے آندے۔ اساں انہاں ڳالھیں تے نسے آندے، اهدنا الصراط المستقیم والے رستے تے اساں نسے آندے۔ ساکوں دنیا دے کوئی بندہ گھن کے چلا ونڄے، اساں کہیں ایم این اے نال، ایم پی اے نال چلے وینے، لیکن اساں بڑے ہی اپݨے نصیباں کوں رووݨ دی ڳالھ ہے، اساں قرآن دے اتے عمل نسے کریندے، نبی دے فرمان دے اتے اساں عمل نسے کریندے۔ کیوں؟ اساں اڄ کیوں مک ٻیٹھے ہیں؟ اڄ اساں مک کیوں ٻیٹھے ہیں؟ سارے لوگ سوشل میڈیا دے نال وابستہ ہو۔ کجھ ݙینہہ تھی ڳئے، دبئی دے وچ طوفان آیا پئے۔ کیا آیا پئے؟ طوفان آیا پئے۔ بندے ٹرݨ دے قابل کائے نہیں، بارش دا پاݨی اتنا ہے، گݙیاں ٻس ڳئن، مکان ڈھہ ڳئن، سب شے ڈھہ ڳئی ہے۔ او کیا وجہ ہے؟ انہاں دبئی آلیاں ہک مندر بݨائے۔ اللہ اکبر۔ کیا بݨائے؟ ہک مندر بݨا کے انڈیا دے وچوں ہندوؤں کوں سݙ کے اوندا افتتاح کرائے نے۔ ایݙوں افتتاح کرائے نے، اوݙوں اللہ دا عذاب نازل تھی ڳئے۔ ہاں، اللہ دی پکڑ بڑی اوکھی، اللہ کہیں ویلے وی ساکوں پکڑ سڳدے۔ میری آیت کریمہ، میرے 3 منٹ رہ ڳئے۔ اللہ تبارک و تعالیٰ فرمائے، اے محبوب، تساں ایں بھولی بھالی امت کوں فرما ݙیو، تساں دنیا دے کہیں کونے تے ہوسو، تساں دنیا دے کہیں کونے تے ٻہو، تساں کہیں جا تے مکان بݨا گھنو، کہیں جا تے تساں بلڈنگ بݨا گھنو، تہہ خانے زمین دے وچ بݨا گھنو، جیڑھا موت دا فرشتہ میں مقرر کیتے، او فرشتہ تہاݙی روح قبض کر گھنسی۔ ہاں، موت تاں ساکوں ہر ٹائم آوݨی ہے، لیکن اساں موت دی تیاری کتنی کیتی؟ اساں کوئی موت دی تیاری کیتی؟ ہݨ چاچو جی دا انتقال تھئے، چاچو جی دا انتقال تھئے، ساکوں ہک سبق ملے کہ بھائی اڄ انہاں کوں موت آئی ہے، کل ساکوں وی آوݨی ہے۔ تے رب ساکوں بݨایا کس واسطے ہے؟ ساکوں مقصد اپݨا پتہ ہی کائے نہیں۔ علامہ اقبال دا فرمان ڳیا نا، میں ہر تقریر اچ آہداں، کون رکھے گا یاد ہمیں اس دور خود غرضی میں، حالات تو یہ ہیں کہ لوگوں کو خدا یاد نہیں۔ علامہ اقبال آہدن، حالات ایسے تھی ڳئے، ساکوں کون یاد رکھیسی، لوگاں کوں خدا یاد ہی کائے نہیں۔ خدا کوں یاد رکھو، موت کوں یاد رکھو، موت دی تیاری کرو، موت دی تیاری کرو۔ اساں آخر ایں دنیا توں ٹر ونڄݨے، ہک نہ ہک ݙینہہ اساں دنیا توں ٹر ونڄݨے، لیکن ایں طرح دے ونڄوں، قبر اچ ونڄوں، جیڑھے ویلے ساکوں فرشتے آ کے آکھن نا، ما کنت تقول فی حق ہذا الرجل، اے مسلمان، اے جیڑھی سوہݨی صورت والا بندہ ٻیٹھے تھیا، اے سوہݨی صورت والی شکل تیرے سامݨے ٻیٹھی ہے، ݙسا ایں ہستی کوں ڄاݨنے یا کائنی ڄاݨدا؟ آکھو نا سبحان اللہ۔ ہاں، اگر اساں ول سچے محبوب دے امتی ہوسوں، اساں محبوب دو عالم صلی اللہ علیہ وسلم دے ݙسائے ہوئے رستے دے اتے عمل کیتا ہوسی، تاں ول ساݙی زبان اقدس توں ایہو ہی جاری تھیسی، لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ اے فرشتیو، اے تاں او نبی ہے جیندا کلمہ میں دنیا دے وچ پڑھدا ہاں۔ ہاں؟ موت دی تیاری کرو، موت دی تیاری کرو، اپݨے آپ کوں سدھارو، اللہ کوں راضی کرو، اللہ دے گھراں کوں آباد کرو۔ ول ݙیکھو رب کیویں ساݙے گھراں کوں آباد فرمیندے۔ ہک حدیث کریمہ، حدیث کریمہ دے وچ آندے، المرء مع من احب الیہ۔ حدیث کریمہ دے اندر آندے، بخاری شریف دے وچ حدیث کریمہ موجود ہے۔ حدیث کریمہ بخاری شریف دے وچ موجود ہے، المرء مع من احب الیہ۔ فرمایا میرے نبی کریم علیہ الصلوٰۃ والسلام نے، جیڑھا بندہ دنیا دے وچ جیندے نال محبت کریسی نا، کل قیامت والی ݙیہاڑ اوندے نال ویسی۔ اساں ول نبی نال محبت کروں، تاں ول کل قیامت والی ݙیہاڑ نبی دے نال نہ اٹھسوں؟ ہاں، جیڑھا جیڑھا نبی دے نال اٹھݨا چاہندے، آکھے سبحان اللہ۔ موت دی تیاری کرو۔ اے سبق دے ݙو آیتاں میں سݨائن۔ اللہ پاک میری حاضری قبول فرماوے۔ اللہ پاک تہاݙا چل آوݨا مرحوم واسطے بخشش دا ذریعہ بݨاوے۔ اللہ تبارک و تعالیٰ چاچو جی دی بے حساب بخشش اور مغفرت فرماوے۔ ہݨ تساں بلند آواز دے نال مہمان دا استقبال کرو۔ میں تاں میزبان ہاں، اتھاؤں دا ٻال ہاں، اتھائیں رہنا نا، او تاں ہݨ کراچی توں آئے ودن۔ میں وی کراچی رہی ہاں، کراچی 8 سال میں رہ کے آیا ہاں، میرے کوں ہݨ چھوڑے 7، 8 مہینے تھی ڳئے، لیکن کراچی دا سفر وی بڑا اوکھا ہے۔ اݙوں دی منزل ہی بڑی اوکھی ہے۔ ساکوں پتہ ہے، اساں بھوڳن نا، ڈکیٹاں نال ہی بھوڳے سے، موٹر سائیکلاں ہی چوری تھئن، اتھوں دے حالات بڑے خراب ہن۔ لیکن علامہ صاحب ہوݨی کتھائیں کوئی 1100 کلومیٹر سفر بݨدے، سفر کر کے آئن۔ انہاں کوں اے پتہ، ایں علاقے دے ہن، لیکن انہاں کوں پتہ چلے کہ علاقے دے لوگ قدر کریندن۔ نعرۂ تکبیر۔ میں انہاں کوں مائیک ݙیساں کینا، میݙی ہک عادت ہی گندی وے، جݙݨ تک کہیں عالم دین دا عوام استقبال نہ کرے نا، میں عالم دین کوں مائیک ہی نہیں ملیندا۔ نعرۂ تکبیر۔ ذرا ہتھاں کوں چاوو چا، اے ہتھ قیامت والے ݙینہہ کل گواہی ݙیسن۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ